السلام علیکم سنگت، امید کریندے ہیں سارے خیر خیریت نال ہوسو۔ تے اڄ ساݙا ݙوجھا ولاگ تھیندا پئے شروع۔ ایں ٹائم اساں آئے ودے ہیں گرمانی شہر سفیتے کوں پاݨی لاوݨ۔ ونڄ وے توں کیاں کھڑ ڳئے؟ اے اڳوں ہٹسیں تاں۔ ایکوں یار وݙا شوق ہے ویڈیو بݨا۔ اے ہے ساری بالٹی تے میں لیندا پئے ایں ٹائم سفیتے کوں پاݨی۔ آ سئیں، گھیڑ وت ارشد صاحب بالٹی۔ السلام علیکم۔ یار کافی ݙینہہ تھی ڳئے ہن، سفیتے کوں پاݨی کائنا لایا سے، تے اساں آکھیا چلو ونڄوں سفیتے کوں پاݨی لائے آؤں۔ پئے ہن سکے۔ جوان دی ٹوپی ݙیکھ، میں اڳے ایکوں آکھیا، میں کہیا ٹوپی سنبھال تے رکھیں، سیالے مہینے تے ساڳ گھنسوں۔ کیویں ہے؟ سپیشل ساڳ ہوسی، انشاءاللہ۔ گھیر گھیر جلدی کر، اے ݙیکھاں والی بالٹی جوان بھریندا ودے سئیں۔ باقی سنگت، امید کریندے سارے خیر خیریت نال ہوسو۔ او سئیں۔ میں سٹ آیا بالٹی، استاد جی۔ چلو اللہ خیر کرے۔ تہاݙی فل تھی ڳئی ہے۔ یار۔ پھٹی دی پئی ہے۔ بھردی پئی ہو، بھردی۔ یار۔ پاݨی۔ سوری، سوری یار۔ سنگت۔ اوئے ہوئے، بالٹی چاہیے ودے، بالٹی۔